On the eighth day, full of joy, gathered in the upper room, the apostles all proclaimed, Christ has risen from the dead. But when Thomas heard this news, doubt filled his mind, he did not believe. Jesus stood before their eyes, Thomas, see my hands and side, and come, touch my wounds. Do not doubt, but now believe. Blessed are those who have not seen and do believe. I have risen from the dead. صرت الحصن والسورة يا توم للإيمان صرت الشك صيرت الشك نورا يمحو كل طغيان غني بيعات الرب ملء الحب عذب الألحان ربي قوي المؤمنين ثبتهم على بر الرسل القديسين قدس جسمك السري وانفحنا حتى نبقى طول الدهور طيبا ينفح المعمور دخلت بيتك يا الله وفي هيكلك سجدت فيا ملك المجد اغفر لي ما خطئت به إليك صلى وليمة المران Good morning, my dear beloved brothers and sisters. Today we're celebrating the new Sunday. And those who have the books in their hands at home, please open to page 388. صفحة 388 يلي معه كتاب القديس ببيته منقدس مع بعضنا اليوم الأحد الجديد. Glory be to the Father, to the Son, and to the Holy Spirit, now and forever. Lord Jesus, make us worthy to celebrate with spiritual hymns your appearance to Thomas and your apostles. You desired to strengthen the faith of your holy church by inviting Thomas to put his hand in your pure side. Strengthen our faith, like his, in the mystery of your glorious resurrection. Fill us with your hope and love so that we may raise glory and thanks to you, to your Holy Father, and to your living Holy Spirit, now and forever. Amen. السلام للبيعة ولبنيها المجد لله في العلا وعلى الأرض السلام والرجاء الصالح لبني البشر. Let us raise glory, honor, and praise to God the Father, who sent his only begotten Son for the salvation of the world, and to the Son who filled the universe with a new light by his glorious resurrection, and to the Holy Spirit who embraced the hearts of the apostles with joy and peace. To the good one be glory and honor on this blessed Sunday and all the days of our lives and forever. Amen. أيها المسيح إلهنا يا من بقيامتك المجيدة فرحت أهل السماء والأرض فصيرتهم جماعة روحية واحدة وفي اليوم الثامن افتقدت تلاميذك القديسين ودخلت العلية حيث كانوا مجتمعين والأبواب مغلقة لقد دعوت توما أن يضع يده في جنبك الطاهر ويرى موضع الحربة وآثار المسامير فهتف معلنا إيمانه قائلا ربي وإلهي وجعلته شاهدا لقيامتك المجيدة لذلك نحن المخلصين بصليبك الظافر نضرع إلى نعمتك ونسألك على عطر هذا البخور امنحنا الطوبة يا رب التي وعدت بها الذين لم يروك وآمنوا وأهلنا في هذا الأحد الجديد أن نعيد لك بالفرح والابتهاج وأعدنا لذلك العيد السعيد الأبدي نحن وأمواتنا فنرفع المجد والشكر إليك وإلى أبيك المبارك وروحك الحي القدوس إلى الأبد آمين. بليز أنتوا قاعدين ببيوتكم تفضلوا ويلي بيعرف الترتيل يرتل معنا. إني حبات القمح ذقت الموت كي أحيا قلبي من طعن الرمح
أسقى حباه الدنيا قوتا روحيا حيا. Our Lord said, why are you sad? Dear disciples, do not grieve. The Spirit will come to you. He will strengthen you in faith, for you truly love your Lord. بالمجد يوميات طالعٌ من بحر النور في خفق نصر حي يا لهامات الدهور إذ إني نور من نور. O Christ our God, accept our incense as we commemorate your appearance to your apostle Saint Thomas. As you were pleased by his faith and profession of your divinity, accept our prayers and petitions, and favorably remember all the faithful departed who have died hoping in you, and grant them eternal rest. We raise glory and thanks to you, now and forever. Amen. The response will be, M'shihodkom min bet mite. Together. Qadishat aloho, Qadishat hayiltono, Qadishat lomoyuto. Qadishat aloho, Qadishat hayiltono, Qadishat lomoyuto. Qadishat aloho, Qadishat hayiltono, Qadishat lomoyuto. بنصلي مع بعضنا. أيها الرب القدوس الذي لا يموت، قدس أفكارنا ونقي ضمائرنا، فنسبحك تسبيحا نقيا ونصغي إلى كتبك المقدسة. لك المجد إلى الأبد. آمين. تفضل. أقلق الشك توما حتى عاينا الرب، جس منه الكلوم واليدين والجنبا. Lord and God, I have called you. The Apostle Thomas said, I have sinned, grant forgiveness. I will go and preach your word. ربي يا من تقبل قدما خدمة الأبرار يا حنون تقبل واستجبنا كالأبرار. A reading from the second letter of Saint Paul to the Corinthians. Brothers and sisters, therefore, knowing the fear of the Lord, we try to persuade others, but we ourselves are well known to God. And I hope that we are also well known to your consciences. We are commanding ourselves to you. We are not commanding ourselves to you again, but giving you an opportunity to boast about us, so that you may be able to answer those who boast in outward appearance and not in the heart. For if we are beside ourselves, it is for God. But if we are in our right mind, it is for you. For the love of the Lord urges us on, because we are convinced that one has died for all. Therefore, all have died. And he died for all so that those who lived might live no longer for themselves, but for him who died and was raised for them. For now on, therefore, we regard no one from a human point of view. Even though we once knew Christ from a human point of view, we know him no longer in that way. So if anyone is in Christ, he is a new creation. Everything old has passed away. See, everything has become new. All this is from God, who reconciled us to himself through Christ and has given us
the mystery of reconciliation. That is, in Christ, God was reconciling the world to himself, not counting their trespasses against them, and entrusting the message of reconciliation to us. So we are ambassadors for Christ, since God is making his appeal through us. We entreat you on behalf of Christ, be reconciled to God. For our sake, he made him to be sin, who knew no sin, so that in him we might become the righteousness of God. والتسبيح لله دائما. هللويا وهللويا. الآن لأنك رأيتني آمنت. طوبى لمن لم يروا وآمنوا. Hallelujah. Peace be with you. Let us be attentive to the gospel of life and salvation of our Lord Jesus Christ as recorded by the Apostle John. The Apostle John writes, a week later, his disciples were again in the house and Thomas was with them. Although the doors were shut, Jesus came and stood among them and said, peace be with you. Then he said to Thomas, put your finger here and see my hands. Reach out your hand and put it in my side. Do not doubt, but believe. Thomas answered him, my Lord and my God. Jesus said to him, have you believed because you have seen me? Blessed are those who haven't seen me and yet have come to believe. Now Jesus did many other signs in the presence of his disciples, which are not written in this book. But these are written there so that you may come to believe that Jesus is the Messiah, the Son of God, and that through believing you may have life in his name. حقا والأمان لجميعكم للمسيح يسوع التسبيح والبركات من أجل كلامه الحي لنا للمسيح يسوع التسبيح والبركات. My dear beloved brothers and sisters, we offer this divine liturgy for the soul of Suzanne Dwayhe. من قدمها الذبيحة لإله لروح نفس المرحومة سوزان الدويهي الراحة الأبدية أعطيها يا رب فلتسترح نفسها بالسلام برحمة الله والسلام آمين. أحبائي قبل ما بلش بالوعظة before I start with the I say my homily I give a sermon I'll do my best next Sunday to have some like guys to help me but you know the situation in Brockton is very bad I don't want to put anyone to risk that's why I'm celebrating the mass alone. And I'm praying for you all. Keep me in your prayers, and I'm praying for you. I can imagine that you're in the church. I'm going to talk to you as if you are like filling the pews in the church. So we pray for one another, okay? بسم الآب والابن والروح القدس الإله الواحد أمين. أحبائي المسيح قام حقا قام ونحن شهود على ذلك. ظهر سيدنا يسوع على المسيح على التلاميذ ما كان توما معهم ما كان توما موجود معهم التلاميذ وكأنه الرب من يعرف أنه توما مش موجود كأنه الرب عم بيقصد أنه توما مش موجود هونيك لهالسبب يسوع المسيح ظهر تيطلع درس من الشك يسوع بيعرف تلاميذه منيح وبتعرفوا سيدنا يسوع المسيح لما بيقول كلما اجتمع اثنان أو ثلاثة باسمي أكون بينهم فإذا السيد المسيح موجود مع التلاميذ كل تكة حتى لو ما كانوا شايفينه بعينيهم لسبب السيد المسيح موجود مع الكنيسة كل تكة لسبب إيش بيعمل سيدنا يسوع المسيح ما بيظهر على التلاميذ وتوما معهم
بيروح توما بيظهر السيد المسيح على التلاميذ وبيخبروا لقد رأينا المعلم. فقال لهم توما: ما لم أرى آثار المسامير وأضع يدي في جنبه لن أؤمن. وضلوا يخبروا التلاميذ إنه شفنا المعلم. بتعرفوا التلاميذ يصلوا مع بعضهم على طول بالعلية. فالحلو اللي كتير بحبه بتوما إنه صار عايش فترة شوق إلى رؤية المسيح. عايش حالة شوق إلى رؤية المسيح، وكأنه هالشاب الخوري الجديد يلي ارتسم من تقريباً 11 يوم، هالكاهن الجديد يشبه كاهن العهد القديم زكريا كيف كان عم بيصلي: يا رب بدنا نشوف المسيح. عندنا زكريا جديد، توما هالكاهن الطري السي جديد عم بيقوله للرب: خليني شوف خلاصك. فعيش توما حالة شوق إلى رؤية المسيح تماماً تماماً مثل ما عم بتعيش الكنيسة اليوم بزمن الكورونا فيروس. الكنيسة فاضية، عم بتعيش الشوق إلى تناول جسد الرب، إن ترجع إلى المذبح. لا سبب توما عيش هالحالة، كأنه عم بيصلي كل يوم: يا رب بدي شوفك. بعد 8 أيام ظهر عليه الرب من بعد ما كان توما كتير ترجى الرب: خليني شوفك. مجرد ما ظهر الرب على التلاميذ، أول كلام بيحكي يسوع المسيح هو للتلاميذ عطول، خاصة بعد القيامة: السلام لكم. أحبائي، الرب قيامته عم بتجيب لنا السلام، عم بتجيب الفرح، عم بتجيب التعزية. عرف مين المحتاج إلى لمسة روحية؟ عيط لتوما: توما تعو قرب لعنده، قرب لعنده، حط أصبعك بجنبه. وليش؟ تعرفوا كل شيء مكتوب بقلب الكتاب المقدس منه مكتوب بالصدفة، مكتوب ومعنى. فإذا بتعرفوا أنتوا فعل اللمس بالكتاب المقدس قديش مهم. قبل قيامة الرب كان بس يقوم المسيح، بس كان المسيح يشفي مريض، يقول الكتاب المقدس كانت قوة تخرج منه. وهالشي كتير واضح عند الأبرص، واضح كتير عند المرنزفة، قوة تخرج من المسيح وتدخل في العالم. من بعد القيامة عم نشوف اللمس ما عم بيشفي جسد، عم بيشفي روح، عم بيشفي إيمان. رائع الرب بأسلوب تعاطيه مع العالم. من بعد القيامة صارت مسألة إيمان، صارت مسألة إيمان. لهالسبب السيد المسيح طلب منه أنه يحط أصبعه بجنبه. والسؤال المهم: قام الرب من بين الأموات بانتصار بجسد ممجد، دخل والأبواب مغلقة؟ السؤال بيقول: ليش جروح المسيح سيهم موجودين ما شفيه؟ ليش جروح المسيح سيهم موجودين؟ جروح المسيح هي جروح أبدية، علامة حب لا تنتهي إلى أبد الآبدين. والجرح يلي موجود بجنبه، يلي مطعون قلبه فيه، عم نستفيد منه من 2000 سنة لحديت اليوم. كل ما تحول هالخمر إلى دم الرب على المذابح، نحن نستقي من الينبوع الحقيقي، هو جرح المسيح المفتوح في السماء، مفتوح إلى الأبد. هيدا جرح لا ينتهي. طلب منه: لمسني، بس تاخذني أنت وتلمسني يا توما، سوف تخرج مني قوة وتدخل في إيمانك وتقويه. هيدا حقيقة سيدنا يسوع المسيح. اليوم الرب بيقلنا باللمس الروحي نحن نخلص، مش باللمس. يعني الأعجيب الروحية أقوى بكتير من الأعجيب الجسدية. يعني يوم اللي بنطلب أنه يا رب أعطينا نعمة أن نشفي مريض، نشفي زلمي مريض روحيا، أقوى بكتير من أن نشفي مريض جسدي. هذا سبب سيدنا يسوع المسيح، أختصر مشان ما أكون كتير وعظتي طويلة، سيدنا يسوع المسيح ظهر على توما وعلى تلميذ 12، بيقول الإنجيل: وإذ كانوا فرحين وغير مصدقين لدرجة، وهن مليانين من الفرح. نعرف سيدنا يسوع المسيح بقيامته جلب الفرح، جلب السلام، جلب التعزية على القليلة. فينا نحكي عنه في كتير إشي بنقدر نحكي عنه، ولكن الموجود قدامنا بالنص جاب السلام وجاب الفرح وجاب الإيمان والتعزية لتوما. لكننا عم نحكي
من فترة قصيرة القيامة اللي نحن عم نعيشها اليوم بفترة 2020 إيش عم بتجيب لنا؟ سؤال كتير واضح، قيامة يسوع المسيح اليوم إيش عم بتجيب؟ للأسف الشديد، للأسف الشديد اليوم القيامة تبعنا بال2020 عم بتكون كتير كتير عم بتجيب معها مشاكل. شطت عنا ما شطت عندكم، زهرة الشعل المقدسة بعيدنا ما زهرت عندكم، ومنبلش نعلق مع بعضنا روحيا. وين روحت القيامة يا جماعة؟ وين روحت القيامة؟ وكأنه القيامة ما عاد عندها قيمة أبدا. صرخ بس إنه إذا شطت أو ما شطت. مع كامل احترامي لكل العالم، نحن القيامة إذا ما جابت لنا الوحدة ما رح تفيدنا بشيء. إذا القيامة، إذا قيامة 2020 ما رح تجيب لنا السلام، ما رح نستفيد من حبه للرب، ما رح نتقدس، ما رح نطلع قديسين. إذا القيامة ما بدها تجيب لنا أنه نحب بعضنا، ما السيد المسيح قبل ب 11 يوم كان عم بيقول لهم وصية جديدة يا جماعة، إني أطلب منكم أن تحبوا بعضكم بعضا. أنا عندي بكنيستي هون بالسانت تيريز، أنا عم بربيهم، أنا عم بربي ولادي هون بالسانت تيريز أرثوذكس وكاثوليك مع بعضنا، عايشين عيلة وحدة. بيطلع لنا كم شخص على الفيسبوك من لبنان تيقلنا ويبلشوا إهانات ببعضهم، عيب علينا ننشر عرض بعضنا على التلفزيونات. نحن كنيسة واحدة، نحن نؤمن بكنيسة واحدة جامعة مقدسة. نحن كلياتنا كنيسة واحدة. مين نحن ومين انتو؟ مين نحن ومين انتو؟ نحن كلنا اخوة. انا بتطلع هون ناس برد بيش بيقولوا لي ابونا انا ارثوذكس. يا حبيبي ما سألتك، انت ابني. الكل بيتناولوا عنا بالكنيسة. نحن أحبائي لازم نكون أكتر جيل عم بيشتغل من أجل وحدة العيد، أكتر جيل عم بيشتغل كرمال وحدة الكنيسة. نحن عيب علينا يمرق الجيل طبعنا ما نكون عاملين شيء. أنا بقترح تخلص زمن الكورونا، بترجعوا كلكم على شغلكم، نعمل مظاهرات، نسكر الشوارع. مورني وأرثوذكس من قال لهم ما رح نقوم من الشارع مع الخيم تمشان توحدوا لنا العيد. انزلوا على الشوارع، خلوا الكون كله يصوركم، خلوا الكون كله يصوركم، وتطلع الكاميرايات على البطارك الخمسة الموجودين بالعالم، البطريركيات الخمسة، يقولون شوفوا لبنان، شوفوا لبنان نزل على الشارع، لبنان تيوحد العيد. نزل لبنان على الشارع، كل الكرة الأرضية توقف وتزقف للشعب اللبناني الراقي يلي عم بيطلب من زعماء الروحيين وحدولنا العيد، وحدولنا العيد، وحدنا يا رب، وحدولنا العيد، وحدوا الكنيسة. ما تخلوا جيلنا نحن يمرق وما عملنا شيء. أنا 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 بتمنى، بما أني زلم شمالي، أنا بتمنى مطرح ما في الطقل الموروني والطقل الأرثوذكسي ما بين صغرطة وبشرة وما بين الكورة. نحن أهل عايشين حدود حد بعضنا، نعمل ننظم مظاهرات، نقول لهم وحدولنا العيد، خلصونا بقى، نحن أخوة، وحدوا العيد. أنا بطلب من الجامعة، من جامعة البلماند ومن الجامعات الكاثوليكية كلها، نظموا محاضرات وحدولنا العيد، مدى أهمية وضرورة الوحدة. نحن لازم نحن واحد يا رب. انت ظهرت على تلاميذك كانوا كلهم مجموعين بالعلية. انت يا رب تعرفنا على قيامتك اكثر، اظهرنا نفسك يا رب اكثر، عرفنا يا رب على قوة قيامتك، مثل ما بيقول مربولوس فاعرفك واعرف قوة قيامتك يا رب. وقفلنا هل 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 هالنكتة يلي ماشي من ألف سنة. بترجيك يا رب أنت تخلص شعبك، أنت توحد كنيستك يا رب. قيامتك اليوم عم تطلب منا أنه نتوحد. كل سنة بتجي يا رب تتوحدنا أنت، نحن عم نفرق، فنكون رعية واحدة لراع واحد سيدنا يسوع المسيح. أحبائي
خلونا نطلب هالطلب بغض النظر عن انه بواب جهنم بتفتح علي هلا اخر همه. انا واقف على منبر الله عم بحكي كلام يرضي الرب، عم بحكي كلام بيرضي الله. نحنا لازم نعمل شيء، جيلنا لازم يعمل شيء. أي واحد العيد يا رب انت وحدنا واعطينا عقول، نحنا بالاخص رجال الدين، اعطينا عقول قديسة، اعطينا عقول قديسة يا رب، اعطينا عقول قديسة يا رب. المسيح قام، حقا قام، حقا قام. امين. انا بستغل الظرف كمان اني عيد الاخوه الارثوذكس باحد القيامة اليوم، احد القيامة عندهم، وانا بقولها بالفم الملقان والمذبح اللي هون بيشهد علي، قسما انا اعشق الكنيسه الارثوذكسيه، اعشق الكنيسه الارثوذكسيه. انا ابن كنيسه وحده، انا كاهن موروني، اعشق الكنيسه الارثوذكسيه. خلي الكون كله يعرف مين نحن ومين انتو. ان شاء الله بيكون عيد مبارك عليكم وعائلكم. ان شاء الله يا رب ما بقى نعيد عيدين، نعيد عيد واحد بقوة سيدنا يسوع المسيح وبقوة قيامته. امين. نؤمن بإله واحد، آب ضابط الكل، خالق السماء والأرض، كل ما يرى وما لا يرى، وبرب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الدهور، إله من إله، نور من نور، إله حق من إله حق، مولود غير مخلوق، مساو للآب في الجوهر، الذي به كان كل شيء، الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء وصار إنسانا وصلب عنا على عهد بيلاطس البنطي، تألم ومات وقبر وقام في اليوم الثالث كما جاء في الكتب، وصعد إلى السماء وجلس عن يمين الله الآب، وأيضا يأتي بمجد عظيم ليدين الأحياء والأموات، الذي لا فناء لملكه. ونؤمن بالروح القدس الرب المحيي المنبثق من الآب والابن، الذي هو مع الآب والابن يسجد له ويمجد، الناطق بالأنبياء والرسل، وبكنيسة واحدة جامعة مقدسة رسولية، ونعترف بمعمودية واحدة لمغفرة الخطايا، ونترجى قيامة الموتى والحياة في الدهر الآتي. أمين. Almighty Lord and God, you accepted the offerings of our ancestors. Now accept this offering that your children have brought to you out of the love for you and for your holy name. Shower your spiritual blessings upon them, and in place of their earthly gifts, grant them life in your kingdom. لذكر ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح وكل تدبيره الخلاصي من أجلنا، نذكر على هذا القربان الموضوع أمامنا جميع الذين حصنوا لدى الله من آدم حتى اليوم، لا سيما الطباوية والدة الله مريم سيدة لبنان، مرمارون وتلاميذه، مر بطرس وبولس، قديسي لبنان قديسة تيريزا الطفل يسوع ومر يوسف. أذكر اللهم آباءنا وإخوتنا الأحياء منهم والأموات، أبناء هذه الرعية المباركة، واذكر من قدمت الذبيحة لراحة نفسها المرحومة سوزان الدويه، واذكر جميع المشتركين معنا اليوم في هذا القربان. يا أم الله كنز البركات، عن كل أنبياء أخباروا في البرايا برموز وآيات، فيك تمت الأسرار كمولات النبوءات، وابتدى الميثاق الجديد. My dear beloved brothers and sisters, for those who have the books at their homes, we're on page 754. We're going to pray together the anaphora of the 12 apostles. The anaphora of the 12 apostles. Nefura Rusul Isnai Ashar 754. Glory be to the Father, to the Son, and to the Holy Spirit, now and forever. Merciful and holy Lord and Father,
Through your only begotten Son, you have prepared this spiritual banquet for us. Accept the offering of this bloodless sacrifice and grant us the gift of your Holy Spirit. Make us worthy to give one another the greeting of peace with pure hearts and divine love, that may raise glory and thanks to you, to your only Son, and to your living Holy Spirit, now and forever. Peace to the altar of God, peace to the holy mysteries placed upon you, peace to you, servants of the Holy Spirit. فليكن يا رب سلامك وأمانك وحبك الصادق ومراحمك الإلهية معنا وبيننا جميع أيام حياتنا ونرفع إليك المجد والشكر الآن وإلى الأبد. نسجد أمامك يا رب ونبتهل إليك أن تنظر إلينا راحما فتؤهلنا للدنو من مذبحك المقدس بنقاوة القلب وقداسة النفس والجسد ونرفع إليك المجد والشكر الآن وإلى الأبد. The love of God the Father, the grace of the only begotten Son, and the communion and indwelling of the Holy Spirit be with you, my brothers and sisters, forever. Let us lift up our thoughts, our minds, and our hearts. Let us give thanks to the Lord with reverence and worship Him with humility. حقا إنك قدوس يا الله الآب وواهب الحياة ولك يجب المجد وبك يليق المديح لأنك مبارك مع ابنك الوحيد وروحك الحي القدوس بك يحيط الكروبيم والسرافيم ويشدون مترنمين بأصوات نقية وألحان سماوية ممجدين هاتفين قدوس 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 أنت أيها الرب القوي إله الصباؤوت السماء والأرض مملؤتان من مجدك العظيم هو شعن في الأعالي مبارك الذي أتى وسوف يأتي باسم الرب هو شعن في الأعالي. كوريا ليسون وبيومها ودقدوم حشود إليه معبد حينسى باللحم وبدا وقدشته وبارخ وقادش وقصويا بالتلمدا وكدمار ساب أخول منه كل خون هون ودنتا وفغرو ديل حلوف يكون وحلوف ساغي متقصي ومتهب حسو يضحو بوالحاي دل علم علمين هو خانو عالكوس ودمزقو من حمرو ومن مايو بارخ وقادش ويا بالتلمدا وكدمار سابشتا ومنه كل خون هونو دنيتا ودمو ديل ديتق حداتو دحلوف يكون وحلوف ساغي متشاد ومتهب الحصو يدحو بوالحاي دل علم علمين Whenever you eat this bread and drink this cup, you do so in memory of me until I come again. Together, we remember your death, O Lord. We profess your resurrection. We await your second coming. We implore your mercy and compassion. We ask for the forgiveness of sins. May your mercy rest upon us. فلهذا نحن يا رب محب البشر نذكر تدبيرك ونبتهل إليك أن ترحم الساجدين لك. وتخلص ميراثك يوم تظهر في آخر الزمان وتجازي بعدل كل إنسان بحسب أعماله وها إن بيعتك تضرع إليك وبك ومعك إلى أبيك وهي تقول ارحمنا أيها الآب الضابط الكل ارحمنا O Lord, as we your sinful children receive your graces, we thank you for them and because of them.
We praise you. We bless you. We adore you. We glorify you. We profess our faith in you, and we ask you, have compassion on us, O God. Have mercy on us and hear us. ما أرهبها ساعة أحب استجبنا يا رب استجبنا يا رب استجبنا يا رب وليأتي روحك الحي القدوس ويحل علينا وعلى هذا القربان كيريا ليسون كيريا ليسون كيريا ليسون فيجعل بحلوله هذا الخبز جسد المسيح إلهنا ويجعل مزيج هذه الكأس دم المسيح إلهنا لكي تكون لنا هذه الأسرار المقدسة لمغفرة الخطايا وشفاء النفس والجسد وتوطيد الضمير فلا يهلك أبداً أحد من شعبك المؤمن بل أهلنا يا رب أن نحيا بروحك ونسير بالقداسة ونرفع إليك المجد والشكر الآن وإلى الأبد آمين. Please be seated. I'm not going to read the whole intercessions from the book. Just going to read the first one and like take moments of silence, and then at your homes you can pray any intercession you want with your families. We offer you, Lord, the divine sacrifice for your church, especially for our fathers and shepherds, Francis, the Pope of Rome, Prior Peter, our Patriarch of Antioch, and Gregory, our Bishop, and all the bishops of the true faith, with blameless lives and with purity and holiness. May they guide your church, present to you faithful people who honor your name. As we ask you to unite your church, we pray to you, O Lord. Lord, have mercy. Amen. اذكر يا رب الموتى المؤمنين المنتقلين منا إليك الراقدين على رجائك المنتظرين ذلك الصوت المحيي الذي سيدعوهم إلى الحياة بخاصة المرحوم سوزان الدويه اقبل القرابين التي نقدمها لك عنهم أرحهم في ملكوتك لأن واحدا ظهر على الأرض بلا خطيئة وهو ربنا يسوع الذي بواسطته نرجو أن ننال المراحم وغفران خطايانا وخطاياهم سامحنا اللهم واغفر لنا ولهم فيتمجد بنا وبكل شيء اسمك المبارك مع اسم ربنا يسوع المسيح وروحك الحي القدوس الآن وإلى الأبد كما كان وهو الآن هيمنان وقربنان حتمنان وكوسنان وكرسيا هود اللحم وشمينو فغريد ملتو له حايو كوسط فركونو والتوديتو رشمنان بقمرتو محسيونيتو مليات روزي من رومو بشم آيو أبو حايو الحايو دبرو يحدويو قديشو دميني وقوتي حايو الحايو ودروحو تكوتشو شرويو شملويو حتومو تكول دهوي هو بس ما يبارعو حد ألو شريرو مرخم عليو دليت بيفو لوجد منه إنون حيد العلماء علمين متر سيس دميد مورين يشو عمشيحو على الفغري قديشو بشم آبو وبرو ودروحو تكوتشو حيات مور ألو هو توخ بنوشوتان نوشوتان بلو هو توخ حيو توخ بميتوتان وميتوتان بحيو توخ شكال ديلان ويابتلان ديلوخ الحي والفركون دنفشوتان لوخ شبحو العلمين آمين O Lord, you are the pleasing oblation who offered yourself for us. You are the forgiving sacrifice who offered yourself to your Father. You are the high priest who offered yourself as a lamb. Through your mercy, may our prayers rise like incense that we offer to you, to your Father, through you, to you be glory forever. Amen. Compassionate Lord, may we, your lowly servants, be made worthy to pray with purity and holiness. And to call upon you, praying, Our Father who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. Lead us not into temptation, but deliver us from evil. For the kingdom, the power, and the glory are yours,
now and forever. Amen. Yes, O Lord, lover of all people, deliver us from the evil one and from his deceitful ways. Do not forsake us, lest temptation overcome us. For yours is the kingdom with your only Son and your living Holy Spirit, now and forever. Peace be with you. O Lord, bless your faithful people who bow before you and implore you. Bless this country and our countries. Deliver us from every harm. Make us good disciples in your church so that in pure hearts we may love you and praise you for now and forever. Amen. The grace of the most holy Trinity, eternal and consubstantial, be with you, my brothers and sisters, forever. اذكرنا يا رب متى جئت في ملكوتك الأقداس تعطى للقديسين بالكمال والنقاوة والقداسة آب واحد قدوس ابن واحد قدوس روح واحد قدوس تبارك اسم الرب لأنه واحد في السماء وعلى الأرض له المجد إلى الأبد آمين أهلنا أيها الرب الإله أن تتقدس أجسادنا بجسدك القدوس وتتنقى نفوسنا بدمك الغفور وليكن تناولنا هذا لمغفرة خطايانا وللحياة الجديدة يا ربنا وإلهنا لك المجد إلى الأبد آمين Again and again, we thank you, O Lord, and we raise glory to you for giving us your body to eat and your living blood to drink. O lover of all people, have mercy on us. Irhamna, ya Rabb, ya Hanun, ya Rahum, ya Muhibb al-Bashar. Irhamna. We thank you, Lord God and Father, and we ask that the divine communion be for the forgiveness of sins and the glory of your name and that of your only Son and your living Holy Spirit, now and forever. Peace be with you. Lord Jesus, our God and Savior, you became flesh for our sake, and by sacrificing yourself, you saved us. Deliver us from damnation. Make us good temples of your holy name, for we are your people. And your inheritance, we glorify and thank you, your Father, and your living Holy Spirit, now and forever. Amen. We stand, please. Barakat Sayyidina Yesu al-Masih tanzil min as-samaa wa tahillu alayya wa alaykum wa taghfir zunubakum wa tamhu zallatikum wa tashfi mardakum wa turih anfus mawtakum wa tudawwin asma'akum fi kitab malakutihi as-samawi. والله ينجينا وإياكم من الخزي والعار يوم الدين العادل المستقيم وبشفاعة أمنا العذراء مريم سيدة لبنان فلترافقكم جميعا بسلام بركة الثالوث الأقدس الآب والابن والروح القدس الإله الواحد له المجد إلى الأبد آمين السلام عليك يا مريم يا ممتلئة نعمة الرب معك مباركة أنت في النساء مباركة ثمرة بطنك سيدنا يسوع المسيح يا قديسة مريم يا والدة الله صلي لأجلنا نحن الخطأ الآن وفي ساعة موتنا آمين عيد مبارك على الجميع كريستوس أنيستي افرحي يا ملكة السماء افرحي وتهللي المسيح حقا قام
قام من بين الأموات. هللويا هللويا هللويا.